السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. في هذه الحصة إن شاء الله غادي نديرو ليكتور الوحدة الثانية الأسبوع الأول صفحة رقم 22 باج 22 لو تيتر لو ديبار. إذن قبل قراءة النص سنجيب عن أسئلة avant la lecture قبل القراءة. Avant la lecture قبل القراءة. La première question, qui sont les personnages représentés sur l'image؟ يعني من هم الاشخاص الممثلون في الصوره اللي هي هذه عندنا. اذا كيف ما كنشوفوا ان غارسون اي سي بارون، يعني هذه فقط توقعات او فرضيات لاننا لم نقرا النص بعد. اذا ممكن ان نقول سي ان غارسون اي سي بارون، يعني ممكن ان يكون هادو يعني والديه، الطفل مع الوالدين ديالو. لا بروميير réponse c'est un garçon et ses parents، يعني كاين واحد الطفل مع الوالدين ديالو. La deuxième question où sont-ils، يعني فين كيتواجدوا؟ اذا كيف ما كنلاحظوا هنايا كاين واحد القطار متوقف هنايا وهنايا كاين واحد القطار. اذا كنستنتجوا من خلال هذه الصوره هذه بانهم كاينين في المحطه ديال القطار. دونك ممكن نقولوا ils sont à la gare، يعني هما كاينين في محطه القطار. La question numéro 3 que font-ils؟ شنو كيديروا؟ كنشوفوهم بانهم داخلين المحطه ديال القطار. ils entrent en gare، ils entrent en gare، يعني داخلين المحطه ديال القطار. La question numéro 4 quand arrive-t-il à la gare؟ يعني فوقاش وصلوا لاكار. كنشوفوا هنايا الساعه اللي هنايا في هذه الصوره هذه كاينه تشير الى الخامسه. ما عرفناهاش حنا واش الخمسة ديال الصباح ولا الخمسة ديال العشيه. اذا شنو ما كتبنا نقدروا نكتبوا 5 وبيان نكتبوا 17 يعني شنو ما كتبنا غادي يكون صحيح لان مازال ما قريناش النص. Donc la question numéro 4 ils arrivent à la gare à 17h. ممكن نكتبوا à 5h، يعني الا بغينا نديروا الخمسة د الصباح غادي نديروا à 5h او الخمسة د العشيه نديروا à 17h اللي كتبنا صحيح لانها فقط هذه توقعات. ندوزو la question numéro 5 que font les gens à la gare؟ شنو كيديروا هاد الناس هادو في المحطه ديال القطار؟ بطبيعه الحال فهما كيتسناو الوصول ديال القطار. ils attendent l'arrivée du train، ils attendent l'arrivée du train، يعني انهم كيتسناو الوصول ديال القطار. la question numéro 6 pourquoi sont-ils à la gare؟ يعني علاش هما كاينين في المحطه ديال القطار؟ اذا ممكن اننا نقولوا ils vont voyager لانهم غادي يسافروا، يعني هذه فقط كتوقعات. ils vont voyager لانهم غادي يسافروا. اذا هادو لي كيسيون ديال افون لا ليكتور. دابا غادي نقراو النص. اذا كيف ما العاده غادي نديروا جوج ديال القراءات. القراءه الاولى قراءه مع الشرح والقراءه الثانيه قراءه عاديه متأنيه. لو ديبار الذهاب، هذا هو العنوان ديال النص. aujourd'hui هذا اليوم je pars en colonie de vacances، غادي نمشي للمخيم الصيفي en colonie de vacances. et je suis bien content، انا فرحان بزاف. هنايا كونطون يعني هنايا من هاد كونطون هذه كنستنتجوا بان هذا يعني ولد اللي كيهضر لان ما عنديش كونطونت. جو سوي بيان كونطون. لا سول شوز كي مونوي، يعني الحاجه الوحيده اللي مقلقاني سي كو بابا اي مامون، هي ان بابا وماما اون لير ان بو تريست، يعني كيبانوا بانهم شويه حزينين. سي سيغمون، يعني بالتأكيد parce qu'ils ne sont pas، يعني بالتأكيد لأنهم ne sont pas habitués، لأنهم ما متعودينش à rester seul، ما متعودين باش يبقاو بوحديتهم pendant les vacances، باش يبقاو بوحديتهم خلال العطلة. لأنهم parce qu'ils ne sont pas habitués à rester seul pendant les vacances، لأنهم ما متعودينش باش يبقاو بوحديتهم خلال العطلة. مامون ما ايدي، يعني ماما ساعدتني à faire la valise، باش نقد الحقيبه ديالي ولا باش نجمع الحقيبه ديالي. بيان سور بطبيعه الحال on a dû faire، يعني كان خصنا نزيدو on a dû faire quelques paquets، كان خصنا نزيدو
شي علب ولا شي كرتونات parce que la valise n'était pas assez grande لأن ديك الحقيبة ما كانش كبيرة بزاف parce que la valise n'était pas assez grande. Moi, j'avais peur, أنا كنت خايف de rater le train, كنت خايف لي يمشي عليا التران أولا القطار. Et après le déjeuner, من بعد الغدا, j'ai demandé, طلبت à papa, j'ai demandé à papa, طلبت من بابا, s'il ne valait pas mieux partir, واش ما كانش من الأحسن partir tout de suite, نمشيو يعني دابا pour la gare, يعني نمشيو دابا للمحطة ديال القطار. Mais papa m'a dit, يعني ولكن بابا قال لي que c'était encore un peu temps, يعني بأن مازال شوية الحال. Que le train partait, يعني بأن القطار غادي يمشي à 6 heures du soir, غادي يمشي في 6 ديال العشية. هو يلاه من مور الغدا قال لهم واش نمشيو دابا، هو القطار غادي يمشي حتى ل 6 ديال العشية. Et que j'avais l'air bien impatient, يعني وبأنني باين عليا بأنني ما صابرش دو ليكيتي، ما صابرش باش نغادرهم، يعني خصنا غير فوقاش نمشي، بأن بابا قال لي انت يعني خصك غير فوقاش تمشي. Et maman est partie, يعني ماما مشات est partie dans la cuisine, مشات للكوزينة avec son mouchoir, يعني قابطة داك المشوار en disant qu'elle avait quelque chose dans l'œil، يعني وقالت بانها دخلت لها شي حاجه في عينيها لانها ما بغاتش تبكي قدامهم وما بغاتش تبين لولدها بانها زعما كتبكي، يعني قالت بان شي حاجه دخلت لها في عينيها. je ne sais pas ce qu'ils ont، يعني انا ما عارفش مالهم. papa et maman، بابا وماما ils ont l'air bien embêtés، يعني باينين بحال منزعجين اولا مقلقين. tellement embêtés، يعني مقلقين بزاف. que je n'ose pas، يعني لدرجة أنني ما قدرتش je n'ose pas leur dire que ça me fait une grosse boule، يعني بأن ندي بحال شي حاجة في حلقي، بحال شي يعني فاش كيكون بنادم مفقوس ولا شي حاجة، بحال شي حاجة كتكون بحال كتنغزو في حلقو. que ça me fait une grosse boule dans la gorge، في الحلق ديالي. quand je pense، منين كنفكر que je ne vais pas les voir، بأنني ما غاديش نشوفهم pendant presque un mois، يعني je ne vais pas les voir pendant presque un mois، يعني لمدة تقريبا شهر. si je leur disais، إلا قلتها لهم je suis sûre qu'ils se moqueraient، يعني أنا متأكد بأنهم بحال غادي يضحكوا عليا qu'ils se moqueraient de moi et qu'ils me gronderaient، بأنهم غادي يأنبوني أو لا غادي يوبخوني. nous sommes montés، طلعنا dans la voiture، يعني ركبنا في السيارة. et nous sommes partis، ومشينا 2 fois، مشينا 2 ديال المرات. parce que la première، يعني في المرة الأولى nous avons oublié la valise، نسينا الحقيبة à la maison، نسيناها في الدار. à la gare، في المحطة ديال القطار tout le monde était arrivé، يعني كلشي جا en avance، كلشي جا من قبل. il y avait plein de gens partout، يعني كاين بزاف ديال الناس في كل مكان. qui criaient، اللي كيغوتو اولا كيصرخوا et faisaient du bruit، وكيديروا الصداع، يعني كل واحد كيعيط للاخر ولا كيقول له اجي جيب الحقيبه ولا هذه، يعني كيف ما كنشوفوا في المحطه ديال القطار كيكون صداع، شي كيجري كيقول له دغيا مشى علينا الحال ولا شي حاجه. qui criaient et faisaient du bruit. on a eu du mal à trouver une place، يعني ما لقيناش يعني بلاصه بصعوبه، يعني ما لقيناش حتى شي بلاصه بصعوبه pour mettre la voiture، باش نحطوا السياره اولا باش نستاسيونيو السياره ديالنا. très loin de la gare، يعني وقفناها بعيده على المحطه ديال القطار. et on a attendu papa، وتسنينا بابا qui a dû revenir، اللي كان خاصو يرجع à la voiture، للسيارة pour chercher la valise، باش يقلب على la valise qu'il croyait، اللي كان كيسحب له que c'était maman qui l'avait prise، اللي كان كيسحب له بأن ماما هي اللي هزتها وهما راه نساوها في السيارة.
Nous sommes arrivés devant le quai. وصلنا أمام الرصيف. الرصيف يعني اللي كيتوقف فيه القطار. qui était plein يعني اللي كان عامر plein de monde plein يعني عامر بالناس. et papa a acheté بابا شرا pour lui et maman يعني ليه والماما 3 tickets de quai. شرا ليه 3 tickets de quai يعني 3 ديال التذاكر باش يدخل للرصيف. لان كنلقاو في شي محطات بان باش تدخل للرصيف الا ما كنتيش مسافر كتخلص واحد التيكي في واحد القدر يعني بسيط ماشي ما غاليش بزاف باش تقدر تدخل للرصيف الا كنتي موصل شي واحد. 3 tickets de quai. 2 pour la première fois يعني جوج بالنسبه للمره الاولى يعني فاش دخلوا et 1 pour quand il est retourné يعني واحد اخر منين رجع chercher la valise منين رجع يقلب على الحقيبه qui était restée devant la machine اللي بقات امام ديك الاله كي دون لي تيكي ديك الاله اللي كنخرجوا منها او ديك الاله اللي كتعطي التذاكر. d'après سامبي غوزيني يعني هذا هو لوتور الكاتب مخوضة هاد النص هذا مخوض لي فاكونس دو بوتي نيكولا لي فاكونس دو بوتي نيكولا. اذا غادي نوليو عاوتاني نديرو قراءة اخرى. لو ديبار. Aujourd'hui, je pars en colonie de vacances et je suis bien content. La seule chose qui m'ennuie, c'est que papa et maman ont l'air un peu tristes. C'est sûrement parce qu'ils ne sont pas habitués à rester seuls pendant les vacances. Maman m'a aidé à faire la valise. Bien sûr, on a dû faire quelques paquets parce que la valise n'était pas assez grande. Moi, j'avais peur de rater le train. Et après le déjeuner, j'ai demandé à papa s'il ne valait pas mieux partir tout de suite pour la gare. Mais papa m'a dit que c'était encore un peu tôt, que le train partait à 6 heures du soir et que j'avais l'air bien impatient de les quitter. Et maman est partie dans la cuisine avec son mouchoir en disant qu'elle avait quelque chose dans l'œil. Je ne sais pas ce qu'ils ont, papa et maman. Ils ont l'air bien embêtés, tellement embêtés que je n'ose pas leur dire que ça me fait une grosse boule dans la gorge quand je pense que je ne vais pas les voir pendant presque un mois. Si je leur disais, je suis sûre qu'ils se moqueraient de moi et qu'ils me gronderaient. Nous sommes montés dans la voiture et nous sommes partis. 2 fois, parce que la première, nous avons oublié la valise à la maison. À la gare, tout le monde était arrivé en avance. Il y avait plein de gens partout qui criaient et faisaient du bruit. On a eu du mal à trouver une place
pour mettre la voiture très loin de la gare et on a attendu papa qui a dû revenir à la voiture pour chercher la valise. Qu'il croyait que c'était maman qui l'avait prise. Nous sommes arrivés devant le quai qui était plein de monde. Et papa a acheté pour lui et maman 3 tickets de quai. 2 pour la première fois et 1 pour quand il est retourné chercher la valise qui était restée devant la machine qui donne les tickets. دابا غادي ندوزو للصفحة رقم 23 باش نكملو الأسئلة. Pendant la lecture خلال القراءة، يعني هاد الأسئلة هادي خلال القراءة كيكونوا التلاميذ كيقراو الأستاذ كيطرح هاد الأسئلة وكيجاوبوا. Je lis et je comprends. أقرأ وأفهم. La première question. Que fait Nicolas avec sa mère؟ شنو كيدير نيكولا مع الأم ديالو؟ لأن كيف ما شفنا بأنهم كانوا كيحضروا الحقيبة. نيكولا et sa mère préparent la valise. نيكولا et sa mère كيحضروا الحقيبة ديالو، يعني كيديروا فيها الملابس اللي غادي يدي معاه. La deuxième question. Quand Nicolas et ses parents arrivent-ils à la gare؟ يعني فوقاش نيكولا والوالدين ديالو وصلوا للمحطة ديال القطار. Ils arrivent كيف ما شفنا في الساعة. Ils arrivent à la gare à 17h. وصلوا مع الخمسة ديال العشية. Ils arrivent à la gare à 17h. La question numéro 3. Par quel moyen de transport يعني يعني أي وسيلة ديال النقل نيكولا فاتيل فواياج؟ شنو هي الوسيلة ديال النقل اللي غادي يستعملها نيكولا باش يسافر؟ فاش غادي يركب؟ دونك il va voyager par train، يعني غادي يسافر بالقطار. La question numéro 4. Est-ce que Nicolas a des frères et des sœurs؟ واش نيكولا عنده خوتو وخواتاتو؟ Relève les mots qui le montrent، يعني استخرج الكلمات التي تدل على هذا الجواب اللي قلنا. إذا نيكولا n'a pas de frères ni de sœurs. Donc non. Est-ce que Nicolas a des frères et des sœurs؟ non. لا ما عندوش. شنو هي الجملة اللي كتبينها؟ هي هذه. C'est sûrement parce qu'ils ne sont pas habitués، يعني بالتأكيد لأنهم ما متعودينش à rester seul، يعني ما متعودينش باش يبقاو بوحديتهم pendant les vacances. يعني هذه الجملة اللي كتبين بأن نيكولا ما عنده لا خوتو ولا خواتاتو. La question numéro 5. Pourquoi Nicolas et ses parents sont-ils revenus à la maison؟ علاش نيكولا والوالدين ديالو رجعوا للمنزل؟ يعني لانهم نساو الحقيبه في المنزل، نساوها في المنزل، داكشي علاش رجعوا. دونك ils sont revenus à la maison parce qu'ils ont oublié la valise dans la maison. ils sont revenus يعني رجعوا للدار لانهم نساو الحقيبه في المنزل. Ils sont revenus à la maison parce qu'ils ont oublié la valise dans la maison. La question numéro 6. Pourquoi le papa de Nicolas a acheté 3 tickets de quai؟ علاش الأب ديال نيكولا شرى 3 ديال التذاكر ديال الرصيف؟ إذا كيف ما شفنا بأنه شرى 2 الأولين باش يدخل هو والأم، وعاوتاني ولا خرج باش يجيب عاوتاني الحقيبة اللي نسى قدام ديك الآلة ديال التذاكر، وفاش ولا دخل عاوتاني ولا خلص عاوتاني تيكي واحدة أخرى. دونك 2 tickets pour lui et la maman، 2 ديال التذاكر ليه ولا مامون، et un troisième والثالث un troisième ticket car il est revenu، منين مشى منين رجع باش يقلب على الحقيبه اللي نساها قدام ديك الاله ديال التذاكر، فاش بغى يدخل خصو عاوتاني يخلص عاوتاني تيكي اخرى. La question numéro 7. Où le père a-t-il oublié la valise pour la deuxième fois؟ يعني فين هاد كتعني لي المكان، فين الاب نسى الحقيبه المره الثانيه؟
كيف ما شفنا المره الاولى نساوها في الدار، المره الثانيه نساوها في السياره، وعاد المره الثالثه هي اللي نساوها قدام ديك الاله ديال التذاكر. دونك il a oublié la valise dans la voiture. نساها في المره الثانيه. il a oublié la valise pour la deuxième fois، يعني نساها المره الثانيه في السياره. قالك شنو هما relève dans le texte la phrase qui le montre. استخرج من النص الجمله اللي كتبين على انه نساها في السياره. عندنا هنايا papa qui a dû revenir، بابا اللي كان خصو يرجع à la voiture pour chercher، باش يقلب على الحقيبه، pour chercher la voiture la valise qu'il croyait que c'était maman qui l'avait prise، باش يقلب على الحقيبه اللي كان كيسحب له بان ماما هي اللي هزاتها. اذا هادو لي كيسيون ديال جو لي اي جو كومبرون. دابا جو لي اي جيكري. جو لي اي جيكري اقرا واكتب. جو كومبليت لو طابلو سويفون. اذا هاد لو طابلو شنو عندي فيه؟ عندي فيه لو تيتر يعني العنوان ديال النص، لو نون دو لوتور الاسم ديال الكاتب، لو تيتر دو لوفراج دو لوفراج. لو تيتر دو لوفراج يعني العنوان ديال المؤلف اللي ماخوذ منه هذا النص هذا. اذا نبداو بلو تيتر. العنوان هو لو ديبار بطبيعه الحال، الذهاب هو العنوان ديال النص، لو ديبار. لو نون دو لوتور الاسم ديال الكاتب اللي هو كيف ما شفنا سامبي غوسيني. نكملوها هنا. لو تيتر دو لوفراج. لو تيتر دو لوفراج لي فاكونس دو بوتي نيكولا، يعني عطلة الصغير نيكولا. هذا هو المؤلف منين ماخوذ هذا النص هذا، لي فاكونس دو بوتي نيكولا. La question numéro B. Je réponds aux questions. أجيب عن الأسئلة. Quand la famille est-elle allée à la gare؟ يعني فوقاش الأسرة مشات لاغار. Écris la phrase du texte qui le montre. كتب الجملة من النص اللي كتبين. Quand la famille est-elle allée à la gare؟ إذا ممكن نقولوا بأن la famille est allée à la gare avant 18 heures، يعني قبل من 6. La famille est allée à la gare avant قبل من 6. قبل من 6 د العشيه هو الوقت اللي غادي يمشي فيه التران. avant 18 heures. لا فراز اللي كتبينها هي منين قال بابا ما دي. نكملوها هنا. ما دي كو سيتي، يعني قال لي بان que c'était encore un peu tôt. Que le train partait à 6 heures. partait à 6 heures. إذن هذه هي الجملة. دابا
La question suivante. Comment le quai était-il? يعني كيفاش هذاك الرصيف كان داير. Relève les mots du texte qui le montre. Donc le quai était plein, plein, plein. يعني كان عامر بزاف. Le quai était plein. كان عامر بالناس. Était plein de gens. يعني عامر بالناس. الجملة اللي كتبينها هي devant le quai أمام الرصيف devant le quai qui était devant le quai qui était plein plein يعني كيعاودها ويقولها ويكررها qui était plein plein de monde يعني كيقولها بزاف ديال المرات plein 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 de monde. Que remplace l'heure dans si je leur disais. دونك فاش كيقول si je leur disais يعني الا قلتها لهم لمن غادي يقولها لبابا والماما. اذا هاد لور هادي كتعوض لينا يعني قال لك شنو كتعوض هاد لور في هاد الجمله هادي si je leur disais كتعوض لي بارون يعني بابا وماما. leur remplace كتعوض remplace les parents leur remplace les parents. D'abord, j'enrichis mon lexique. J'enrichis mon lexique يعني أغني معجمي. عندنا غاتا هي مونكي غاتا لو تران يعني أنا غادي نزقل التران ولا غادي يمشي عليا التران. impatient بريسي يعني مزروب ولا ما صابرش. سو موكي يعني بحال كنسخر من شي واحد كنستهزئ منه ولا كنضحك عليه. ريكاني ريغولي دو يعني أنني كنستهزئ منه ولا كنسخر منه. جو لي ا هوت فوا يعني غادي نقرا بصوت مرتفع. moi j'avais peur de rater le train et après le déjeuner j'ai demandé à papa s'il ne valait pas mieux partir tout de suite pour la gare. D'abord après la lecture هنايا بعد القراءة. relève dans le texte les indicateurs de temps. les indicateurs de temps هما اللي كيشيروا لنا الوقت. les indicateurs de temps يعني الاشياء او الكلمات التي تدل على الوقت. اذا غادي نشوفوا بعض منهم. aujourd'hui يعني هذا اليوم. pendant خلال. tout de suite يعني tout de suite يعني حالا. à 6 heures يعني في الساعة السادسة. quand après من بعد. طو هي بكري. on avance يعني يعني بكري يعني قبل الوقت. on avance. دابا ندوزو البي. les indicateurs de lieu. هنايا هادو الكلمات التي تشير إلى المكان. المكان غادي نذكروا بعض الكلمات. عندنا دون و اللي فيها apostrophe اللي فيها لاكسون باردون. partout يعني في كل مكان. loin بعيد. devant أمام. c'est les verbes conjugués au passé composé. الأفعال اللي مصرفة في الباسي كومبوزي إما كيكونوا avec l'auxiliaire avoir ou bien avec l'auxiliaire être. إذا أنا خرجت شي وحدين هنايا كأمثلة. ils ne sont pas habitués. إذا هنايا عندي le verbe habitué. le verbe habitué au passé composé. m'a aidé c'est le verbe aider au passé composé. on a dû faire. on a dû faire c'est le verbe devoir. j'ai demandé c'est le verbe demander. est parti c'est le verbe partir. nous sommes montés c'est le verbe monter au passé composé. nous avons oublié c'est le verbe oublier au passé composé. D. les mots invariables. les mots invariables هما الكلمات اللي ما كيتغيروش يعني سواء درنا الجمله في المثنى في الجمع في المذكر في المؤنث ما كيوقع لهم حتى شي تغيير. اذا عندنا نذكروا شي وحدين. après يعني هذه ما كتغيرش c'est un mot invariable. pendant quand avec et très etc. يعني هادو فقط امثله.
دابا بقى لنا لا دوزيام كيسيون دي سو كو tu as apprécié dans ce texte. يعني غادي تقول شنو اللي عجبك في هذا النص هذا. جوستيفي تا ريبونس يعني وعلل الاجابه ديالك. يعني فقط انا غادي ندير واحد المثال يعني واللي تقدروا تستانسوا به وانتم غادي ديروا شنو ما عجبكم. جي ابريسيي يعني عجبتني لا ريلاسيون شالوروز، عجبتني ديك العلاقه الدافئه qui existe entre نيكولا التي توجد ما بين نيكولا et ses parents اللي كاينه ما بين نيكولا والوالدين ديالو. لا جوستيفيكاسيون يعني التعليل علاش لان نيكولا سو سوسي دو سي بارون يعني كيهتم كثيرا بالابوين ديالو يعني انه مقلق لانه باين عليهم بانهم حزينين يعني بقى مقلق عليهم واخا انه فرحان حيت غادي يسافر ولكن هو مقلق حيت كيشوف عليهم الحزن. il est inquiet car il ne va pas les voir وهو مقلق ايضا حيت هو ما غاديش يشوفهم pendant un mois يعني خلال واحد تقريبا واحد الشهر. والحاجه الثانيه لا مير ا لي لارم او زيو يعني فاش المهم كانت في ديال داك المشوار ومشات للكوزينه وقالت لهم بانها دخلت لها شي حاجه في عينيها يعني انها كانت كتبكي حيت هي غادي تفارق ولدها يعني تقريبا واحد الشهر. يعني من خلال هذا الشيء هذا كنلاحظوا بان كاين واحد العلاقه واحد العلاقه زوينه ما بين داك نيكولا وما بين الوالدين ديالو. Donc j'ai apprécié la relation chaleureuse qui existe entre Nicolas et ses parents. Nicolas se soucie de ses parents et il est inquiet car il ne va pas les voir يعني les voir يعني كتعود على les parents. Il ne va pas voir ses parents pendant un mois يعني خلال واحد الشهر. La mère a les larmes aux yeux etc. يعني هذا فقط كمثال للاستئناس. اذا هكذا كنكونوا سالينا الصفحتين ديالنا رقم 22 23 الى حصه مقبله ان شاء الله. الا كنتوا استفدتوا من هذا الفيديو ما تنساوش تبارطاجيوه مع الاصدقاء ديالكم باش حتى هما يستافدوا مع الناس اللي كتعرفوا. والا كنتوا مازال ما اشتركتوش في القناه غادي كنطلب منكم تشاركوا فيها وتخليوا لي لي كومونتير ديالكم. الى اللقاء، مع السلامه.